الحمد لله الذي قادرا قديرا حيا قيوما سميعا بصيرا خبيرا عليما نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وهادينا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار درود و سلام پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے.
قرآن مجید فرقان حمید دے وچوں چند الفاظ تلاوت کیتے ہیں جس دے اندر اللہ رب العزت نے شہداء دا تذکرہ کیتا ہے، چونکہ یہ محرم دا مہینہ ہے اور محرم اسلامی سال دا پہلا مہینہ ہے اور آج پہلا جمعہ ہے، تو اس مناسبت دے نال ایت کریمہ تلاوت کیتی ہے۔ دعا ہے اللہ رب العزت دے دربار دے اندر کہ او ذات محض اپنے فضل و احسان دے نال اس مختصر جے وقت دے اندر قرآن و سنت دے مطابق چند الفاظ آکھن دی توفیق عنایت فرمائے۔ اس مہینے دے اندر پورے پاکستان دے اندر یہ مہینہ شروع ہوندیاں ہی ویکھو تو جناب، چاہے وہ ٹیلی ویژن ہوئے، چاہے وہ کالم نگار ہوئے، چاہے اخبارات دے اندر لکھن والے صحافی ہوئے، چاہے اپنے آپ مولوی اکھاون والے ہوئن یا علامہ اکھاون والے ہوئن یا ذاکر اکھاون والے ہوئن، یعنی ہر شعبے دے اندر صرف ایک شہادت نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت بیان کیتی ویندی، لیکن جتنا جھوٹ اس واقعہ کربلا کے اندر بولیا ویندا ہے کسی اور واقعے دے اندر بولیا نہیں جا۔ اور پھر چونکہ شروع تو ایک روٹین چلی ہوئی جی سوگ دے دہاڑے انجنیاں دے سوگ ہوندا ہے، کوئی خسارہ ہوئے تا، کوئی گھاٹا ہوئے تا، اگر تاریخ اسلام اٹھاؤ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر بھی شہادتاں ہوئیاں، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بھیجے ہوئے صحابہ دی جماعت چاہے وہ بحر معونہ تے بھیجے ہوئے 40 صحابی ہوئے 70 ہوئے
उन्हां सारिਆਂ ਨੂੰ भी बेदर्दी दे नाल काफरां ने शहीद किया है। और इस महीने की पहली तारीख नूं खलीफा दोम इमाम आदिल खलीफा सानी ला सानी हजरत उमर फारूक की भी शहादत हुई। लेकिन उस दे उत्ते साडे कालम निगार टीवी दे उत्ते प्रोग्राम करन वाले या अपने आप नूं मौलवी अखावण वाले एक प्रोग्राम करके ते बस हक अदा हो गया। ये नहीं कि हजरत हुसैन रजी अल्लाह ताला अनहो तो कोई मकाम घाटे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नवासे और नाने दोतरे दा बड़ा प्यार होंदा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपना लुआबे दान चुसाया है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नू अपने कंधियां ते बिठाया है। सजदे च गए तां उन्हां उत्ते बैठे हैं तो सजदा पूरा करके तो उन्होंने उतारिया है बार कैफ। यानी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घराने दे नाल रिश्ता है, ताल्लुक है, सहाबी रसूल हैं और हर सहाबी का अपना मकाम है, मर्तबा है। और हजरत हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु दा तो सहाबी आला भी ताल्लुक है, नवासे आला भी ताल्लुक है। उन्होंने इस 10 तारीख यानी 10 मुहर्रम उल हराम शहीद किया गया है, बेदर्दी दे नाल शहीद किया गया है। और असा इसनू इस्लाम ते कुफर की जंग बना लिया। कि जे हजरत हुसैन अगर शहादत न नोश फरमांदे ते कुफर गालिब आ बैना। हालांकि ये गल नहीं, इस्लाम की सरबुलंदी जिहड़ी अल्लाह ने जदों तक लिखी है उदों तक इस दे विच कमी आ सकती नहीं। और फिर शहीद ये दुनिया की जिंदगी उन्होंने खत्म होंदी है, लेकिन आखरत की जिंदगी के अंदर नबी और सिद्दीक तो बाद सारे मोमना तो उत्ते सारे मुसलमाना तो उत्ते नबी और सिद्दीक दे दर्जे तो थले मकाम है तो शुहदा दा। और उन्होंने दुनिया वाली जिंदगी जेड़ी वो खत्म हुई, आखरत वाली जिंदगी जेड़ी है वो तो हमेशा हमेशा वाली जिंदगी। और जन्नत के अंदर वो सैर करते हैं, खाते हैं, पीते हैं, चलते हैं, फिरते हैं। और चूंकि शहीद का मकाम आम मोमिन नालों उत्ते वे, सारे मुसलमाना तो उत्ते है, नबियां तो बाद सिद्दीक तो बाद अल्लाह के अर्श के साए दे थले अल्लाह ने उन्होंने उत्थे मिसाली जिस्म दे के तैरन खुजरन वो सारी जन्नत दे विच
سیر کرتے ہیں، کھاندے ہیں، پیندے ہیں، چلتے ہیں، پھرتے ہیں، کسی قسم کی پابندی نہیں، بلکہ پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے کہ اللہ تعالیٰ نے ایک دن شہداء کو پوچھا جنت کے اندر کہ تو کسی اور چیز کی ضرورت ہے؟ کسی چیز کی لوڑ کوئی نہیں۔ دوسری پھر پوچھا، کوئی نہیں کسی چیز کی، جنت اسی کھان لیا پینے جڑا آلہ مقام ہے، تیرے عرش دے تلے کندیلاں لٹکدیاں پئیاں، ساڈی وہ آرام گاہ ہے، اور جنت کا جیڑا میوہ ساڈا دل کرتا ہے خوش آ ویندے نے کھا لینے۔ اللہ تعالیٰ نے تیسرے باری پوچھا تو شہداء کہنے لگے کہ اے اللہ اگر تو سان دیونا ہے نعمتیں تو ساریاں تو جنت استان دے دیتی ہے، اس اتنے مقام ساڈا کیڑا ہے، لیکن ساڑی دلی خواہش ہے کہ ساڑے انہاں روحاں نوں انہاں دنیا والے جسماں دے وچ دوبارہ لوٹا، یا سن دنیا دے اندر دوبارہ بھیج، اسی پھر تیرے دین واسطے لڑیے، شہید ہوئیے، تے جیڑا مزہ شہادت دے وقت آیا ہا او تیری جنت بھی کوئی نہیں۔ اللہ نے فرمایا کہ اے تو میرا قانون ہے ہی نہیں کہ جیڑا ایک ویری آ گئے ہے دنیا تو اس واپس نہیں وینا، جیڑی مراٹھا تے آندے تے او وڈیریاں تے آندے تے رواواں تے دیگاں تے او سارا کچھ ہو گئے وے، او شہید تو آ نہیں سکتے، تے دوئے آ ویسے۔ بہرحال اللہ نے فرمایا کہ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ وَلَا اور نہیں تَحْسَبَنَّ الَّذِينَ گمان